کي ٺاهي هن کي مان لوڻ وجهي ڏيان کا تنهنجي بابا لولا لولا لولا. ها ان جي يار نه کا. ماما ٽماٽا گهڻا ڪلو آهن؟ ها 50 ۾ 2 ڪلا. موٽي اچان ٿو، موٽي اچان ٿو، هالي ڏسان. ها هنگاڻا پيا. السلام عليڪم. وعليڪم السلام. ها جي. هي داڻو گهڻي آ جاني؟ هنداڻو اهو 50 روپيه ڪلو. 50 روپيه ڪلو؟ ها. داڻي جي حساب ڏي نه مانکي. داڻي جي حساب هي ٿي، داڻي جي حساب 150 روپيه داڻو. 150 روپيه داڻو؟ ها. کائي وڃ بسم الله. ڳاڙهو ته هوندو نه؟ ها دل جا ڳاڙها ته هنداڻا هاڻي ختم ٿيڻ ۾ ڳاڙها ڪين هوندا. ها پني ۾ جس، پني ۾ جس. حڪم حڪم پني ۾ جڏي هوندا. پني ۾ جس. ها حڪم آ تو پني ۾ هجي آهي پني ۾ بسم الله. ها ها بسم الله. ماما ڳاڙهو ته آهي نه هينئر 150 وٺي ڪري هاڻي هينئر گهر کڻي وڃان وٺان قسمت سان. ها ڪچو نڪري واپس کڻي وڃان. ها ها هاء هاء هاء. اڳ ۾ وات ٿورو کٽو ڪيان. ها کٽو ڪر. واهه واهه. آخر ڳاڙهو نڪري ڀلو نڪري مزو ٿيندو. ڪارائي اڄ ٻچڙن جو هان ٿڌو ڪري ڇڏيان. هاء هاء هاء. واهه واهه. الله سائين هاڻي ڳاڙهو نڪري وتو ته آهي ٻچڙن کان. سائين ائين سمجهو ته گونگو ٺري پوندو مستانو ٻچو. اڄ هان ٺاريانس گرمي هن. يڪا چئي پيو ته ابا کاراء کاراء. اڄ وٺي وڃانس ٿو دل خوش ڪيانس ٿو. ڇو ته پيٽ سکي آ ٻچن کي کارائي نه معنيٰ هر گنج ڪئي. واهه واهه. مولا توکان مان گهريا ها، هو توکان مان گهريا ها، او هنداڻا کائڻ لاء ويٺو آ، مست بڻي ويٺو آ. اهڙي هاء ٻچا، الله حياتي ڏيندي. آ ويٺو آ، الله وڌائيس. وڃان ڇري کڻي اچان. خوش آن؟ ها ها ٺيڪ آ. ڇري کڻي اچان وڍي هن کي کارايان. واهه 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 واهه. هي ڪاڏي کڻي ويو؟ گونگا او ٻچا گونگا ڪاڏي وئين ڀاء؟ او گونگا ٽنهي ڪمرن ۾ ڪونهي، ورانڊي ۾ به ڪونهي، ويو ڪاڏي؟ ٻاهر ڏسانس. او گونگا. اي ڇا ڪيائين؟ اڙي گونگا اهو ڇا آهي؟ نه ڪر نه ڪر. اي اهو ڇا ڪئي ابا؟ ڇا ڪئي؟ ڇا منهن ڪارو ڪري ڇڏيو؟ ابا جا بجي ڇا کاوان هاڻي؟ هاڻي ويو مين هاڻي وڃائي ڇڏيون نه. اي مان چري ٻري کڻي آيم، مان چيو وڍي ٺاهي هن کي مان چيو لوڻ وجهي ڏيان کا تنهنجي بابا لولا لولا لولا. ها جي يار نه کا مٽي هڻي. نه با مان آئي آئي واهه واهه. جائي چيو اٿم الا ملنگ اهي ملنگ نه هاڻي اٿي آ هيڏي اٿي آ اٿي آ ٻيو وٺي ڇا ڏيان. ها ٻيو وٺي اچان ٿو ڪٽي ڏيان. نه نه اٿي آ. ها ها هلي آ. آ آ نه کا اهو بس ٻيو وٺي ٿو اچان. نه نه کا اهو نه کا نه کا ٻيو وٺي ٿو اچان. هل هل گهر هل اندر هل هل ملنگ.